صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله إمامه بسم الله الرحمن الرحيم بركة يونال يكرت بالله سما مسكانا يقباون ما يقوم دائم رحمته يرد بحضراቸው قديم بصحبه لا شريعة باقوم مصطفى نبي الله إمامه بلج بلو بيتاي يا محباه برك باند هزي بمتا يمسنتك تيهم يوقاون ما يستفروك لروكم لقربهم ذكرهم من نفاك ايتو التقبهم ما اجازهم تهامو مصطفى نبي الله امامه يا من لا يزبا يا مكالا يساسا قلب ماركوس رونغ قلان ميكاسا اللبين يوالا لو خبرو سنسا تزتا سردوت يصدرق الفارسا ودتاو يا تقبل سيدرس حرامو مصطفى نبي الله إمام انقلفهم يستلان لما يسبلا صبر ما يصبرن بيلوت انقاچلا نرساهم بيلوت يمطال سللا قلبي يكزكزا لتزتاو طلا تمحباو تتا صفانا زمزم مصطفى نبي الله امامه صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله إمامه عنجري حزبا نفش بستكبلا مسونا قنيتونا حالون انديكلا يا محباو فرس تاجوال بطلا نفسيتم تنساج للترتم كالكولا بحجاز كبالي ايهون انديهم مقامو مصطفى نبي الله بطاتم بماتا يقلقلال للج لبيتسب عذرون يصدقال يا زو بشتا يا ولا لا ولا ودفي سنسا يا خالي تلال انا لفبني لا صرفاو يا لم مصطفى نبي يا ببل جالك يا محبه وبركه لما يدنا سالم من يالروك ባለበት ይኖራል እንደው ሲናፍቅ እንዲሁ ይኖራል እየፈጀሰንከ መቼ አይሆን የተጠማው ጥሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ በሽታውን ላውራ በሽሽግ በኪኔ የመሐባ ውጋት ልቀፈው በጎኔ አሞኛለም ብትል አላምንህም እኔ የታመመማ ሰው ይላሉ አኔ ዋኔ በሽሽግ አይቀርም ይገላል ማሙ ሙስጠፋ ነቢ ሙላ መሐባማ ያለው ይከሳል ገላው ጅስምም አይሆነውን እህሉም ቢበላው ነውርም አይፈራ ማንም ቢጠላው አንጀቱ ይነዳል እያቃጠለው መሐባማ ያለው ያስታውቃል ጅስሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ ጅብ እንቅልፍ ያስተኛን እህልም ያስበላ ቀልቦን ይወስደዋል ያረጋል ቀውላላ እንጨቱም ድንጋዩም ይመስለዋል ሌላ አስማእና ሰልማን አይሆኑም ለገላ ታልወደዱ በቀር እስቲፈስ ደሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ ወደታ ተሆነ ተውነት ተምር እንደ ላይላ መጅኑን አታብድም ነበር ሀያቱን ይፈጃል ሲሄድ ዱር ለዱር በሙሒቦች ቁልብ ሕቡ የሰፈረው የተዝታወረ ቀልብ የሚያሸብረው የሕቡ ጦረኛት ሀገር የሚያበረው ትጥረቱን አፍርሶን ሀገር የሚያዞረው የዓለሙ ንጉስ ሙሐመድ ኢማሙ ሙስጠፋ ነቢ
والله إمام جب نور يفلقው ተመሐባው ጎያ ጌታው ብሎ ያለው አንተ ኑር ቡቃያ ሲሩ የዘለቀው ተከንዘል መክፍያ ተጌታው ያገኘው ሲራል ኹሱስያ በጌታው ሐድራ ዘንድ የቆመው ቀደሙ ሙስጠፋ ነቢ ወላሁ ኢማም جب عالم اللسوسيل يخلقه جليل عالم اللسوسيل يخلقه جليل بفيت ودده وتخلقه محكال يا رسالة قاشا يدفعوا براسو ليلهم قراج الله سنو نقصو عم بيهم مرسل ما قنيانو سو يا هدايا وبحر بصنا ومفزاسو ستوة ويالكم بكتبه وقلمو مصطفى نبي والله إمامه صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي والله إمام جبا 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 شتاهم يا سقروا يا محبة وتجي ودتهم بسبب شباب ودتهم ما بسبب شبت بيارجي يا هدري بسال نور ما يفجي يا ابو بكر صاحب يا عمر وداجي يا عثمان بالامال يا علي وندمو مصطفى نبي الله سلمان الفارس يماركو حبو ينافقوت شراب يتطاو محبو براعين تيمن يستنياو بقربو عامر اليمن مموتا بتاقبو ان احمد الهادي مدينة ختمو مصطفى نبي الله امام جب بلال يا متاو تأرض الحبشة ارقب يا جاوتو سيقبا تواشا شرري تدرون يا رقلت قاشا يانبي وجالك يدها مشيشا بسمو تمارو ابونا ادمو مصطفى نبي الله سيرو يترجى وباهلي وجه قلب حبو يا حذر لتهلو اتقب ودتاو يا سكران يا رجال مكذوب جيتاو بلو يا لو انت يا مقرب تهلو تقدم انتنا امام مصطفى نبي الله جب قنبارون يا زراو ودي ارض الحبشة مدينة تنيتو خير لنيا بشا يا مهدنا ونقوس يا هلو منقشا بسمو يقوموا عرش بيه وانفرشا بسمو ينورا لن انداي فرس علامو مصطفى نبي يوم الله إمام جب مدينة تتقلو يا نور دينكوان عرش الله يا برال بمولاو أكوان بأحبابوش قلب شتاو اندتان يا أحبابوش قلب شتاو اندتان حب تزنبلو لأهل العرفان سكارى حيارى يا رجال مدامو مصطفى نبي الله إمامه يا محبة وتزارك فالبيا قرو يا وقا قالوا يا محبة وطار بحبشام يالونا الكم بقطر عند قليم بيالانا سمال دفر نمكوان يالتوقو يتوقو سمو حبشانا تالو ياولي وايك صندوق نكلهم مكذوبنا ونكلهم عاشق كلهم مستورنا وما يتوق كلهم محبنا وتاتكم يدلق بدنقات يجوهال سيسما ونغامو مصطفى نبي الله يا محبة وسرانا الله خصوصيا يا محبة وسرانا الله خصوصيا وسطو يستحوقال بظاهر مليا دوكيهتنا كبيبي هون بقى قايا اقاچو إليا لا يهون مامسايا الظاهر ممرا الله يا وسطون امامو مصطفى نبي الله إمام جعفر الطيار حب ياسدلقو
جبل الحدم حبنا كنكو تتاتوچ مال وها يفلكو منبرو بالليوتن ذاتو ينفكا وزليوت يالكسال كوتبا إيمو مصطفى نبي يقول الله إمامه ملائكة يكفوا بجبل الحراء بقرآن هدية يتبالو إقرا لخدم يالوات مدينة قرا ترقتون إمنيا الإسلام مامارا بارض البيضاء ميدا ستنا مقوم مصطفى نبي والله إمامه سماوي نقرأ لمدحو أزماري عيسان الزمان يمدحو نقراري عند أحمد الوراق عندنا أبو صيري عندنا ابن الرواح عندنا صرصاري مدحو يسكون درمون الزامو مصطفى نبي والله إمام اجقنا وازماري وحسان الحبشا مرحم يسمرو ملتوالو جشا ان يمتكتاي لن بالنفس اندوشا مادي حجو زمرا بهونا الله بيشا عند اصحاب الكهف وجي والشابي سمو مصطفى نبي والله امام محبا مثالة مسلا اللي تجي مرحوني على فوت هقان وستكجي مادي حكاري وناس الله في بحضرا يالو سو تقبل وتجي مولا أمي تهتالي يالو سو بقدمو مصطفى نبي جيبا عيبا عند سرقار قوت محب وصفته عند سرقار قوت محب صفته سيد العالمين قانون وقلته أبو بكر صديق محكمة جاوبته عمر عثمان علي الدراج بالته يقروا صحابة سرقنيا ودمو مصطفى نبي الله إمامه جبا عند سرقار قوت محب صفته سيد العالمين قانون وقلته أبو بكر صديق مكة جاوبته عمر عثمان علي الدايبة لبيته يقروا صحابة سرقنيا ودمو مصطفى نبي والله وجابا حسن بن ثابت يمدحو أزماري عبد الله بن الرواح يقوم أقراري زبيرنا خالد حضرة فكاري يا حضرة ومشرى نورون الأنواري قلقل مشرى جبريلنا وخدامو مصطفى نبي والله إمام وجبا محبة يتتاو بزنا وشاربو كلو يستاتال إفايهون محبو يمي سراهم في تقاردو بتعجبو كلو يستاتال حبو بتخربو عند ملامتي بجل متامو مصطفى نبي والله إمامو وجبا وستاجه ترونا وتولو مبالتا يا ظاهر كاچو قلال نو سيست እንዳይ ታወቁ አይሆኑም በቅጥ አስሉ መዝሃባቸው የያዙ ሲመት የአቡ በክር ሲዲቅ ነው አስሉ ቀደሙ የመሐባ ማዕና ልንገርህ በእውቀቴ ንስቲቃማ ጋራ ሌላለው ጭማርቴ ሓሉ ይመራል ልንገርህ በእውነቴ ቀጥ ማለት ብቻል ነው አትበል ወረቴ ሲረ الخصوصية አለው በግድ ሙስጠፋ ነቢ ወላሂ محبة وأصلنا ولما لو أحوال محبة يلوم كمال لا محبة سلنا ومقام الرجال معرفة يا قيم ما وقزو الجلال محبة يلو وركنا ومقام مصطفى نبي والله
رسولنا الله للتودي شهن ديه بل نبي تكتل بمانم أحوال نبيني وددنا الله يوقال نبيني الأوك من قدي لكال بعد راو برنيا يلهم في سقام مصطفى نبيه الله إمامه محبة رسولنا لو مقدمة أنا الله أدربت الملكة علامة رسول سنة ذكر وسيسمى سلمان الفارس حالين قرهم ذكر وانسي سما ودك بقوم مصطفى نبيهم الله إمامه وجب ليلى مريت لو نبي لم يودي ليلى مريت لو نبي لم يودي زنبل لا تحكم من قدي نبي سيذكر رحمته سيوردي محبة وإمارة الموتات مولدي يا ولادون ورقنون ما عظموا مصطفى نبيه الله إمام بمعنم كان بيوانا مولد ميهوتا أنا خيرا يا قنيال مددون ما جاء يونا يتا تجيتا يساتا لمن دات اللكتا لاين ياو جنة بالال هدوتا مولد ميهوتا تلقنا مقام مصطفى نبيه الله إمام مسكانا يقباو يخلق انجتا رحمته يورد بنبي ودتا بمولاهم يورد يجتا ودتا بنبي أهل البيت وجبطواتهم بماتا بصحابة ولا يورد بدمدمو مصطفى نبي يمولا إمام صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله وجب سموت الله سمقار يتدبالكو نبي مرسلون سمم يسنكو تزتا واشكرون ينور السفكو تكوساتو تفسوتنا وسقاو ميالكو قرارة نبات يميان سكسكو حكمة وبدرتو يتشكشكو زلالم تلبو حكمة من بوهلكو يتوحيد قلالا تكون جمي فالكو عند جنة قر حدراو يهدمكو عيالنا أفوتنا وتقاطرو يالكو مصطفى نبيه تلقو نقاسي سنو بالالقاو يلا هيتاج كونو بسرو يرقاو يشرع مساسون يالا رقرقاو يسر والوقا درت يمي وقاو يشاهكم متريس طيبا لاي بيافقاو بكرم بقواقور نرجت وافقاو بقولا بدقا لب لب وقاو دباتنا درانا يون دارقاو ياسرقرقاو لبون اندان وقاو نقسم قاترام سرو يسرقاو برايا بيفات خلواو نازقاو بانتو سم لفلفت هنا اللي قم يم تكمجم قال ليله اللذي ያንመቹ ስምኮን ለጥራው እንግዜ ጅስሜ ሳይዘነጋ ሳይደርስ መጓዜ ስምሁን ከትቤ በክንዴ መያዜ በቆምም በቀመጥ በሄድም ነው ሕርዜ አንቱን የተጠጋን አይነካሁ ትጋዜ ሳሙና የንዶዴ ገላና የወንዜ ሙስጠፋ ነቢ ሙላው وجبوا يخلقوا جتان نهت بقوس ودوا نما قدنيا وندت حلو ددو تنبيات مرسل برجو يكبدو ودو صبر الرزون أسكروا ميوزدو نال أمر بحالين بارسو بنقدو على ساكم علين بواتاو بوردو إن أحمد الهادين ودو يساددو يجيتوش جتانا وين أحمد البدو إن مجاهدون فقروا يقددو زارستو نوتو ينيلب وسادو محبو ستاراو قراما يقردو مصطفى نبيه الله يا مصطفى ملاك دارست داراوكو نحبها بيتبالن تشمروتاتكو لمدح تنسى قلمون سنتكو يشالون يهل تداركو سبحان بالوقر بهم قرموركو ليت كان باكنو نمباون فانتكو لفتو كره اللهم يا يلم زلكو
ኑሩ በግንባሩ የወጣው ፈልቆ ያስተዋለው የለም ጀማሉን ሐቅቆ ሁሉም በጨረሩ ፈጋ ተደልቆ ጉበቱን አግለጦት በእንባ ተንሰቅስቆ ባጥንቱ የሄዳል ደሙ ስጋው አልቆ ምነው ፊትኩም ባየሁ አንዋረሁ ተንባልቆ ሩሑ በወጣች በመሐባው ስቆ ሙስጠፋ ነቢህ ሙላው ቆየ ከተጠጅ የናፍቆቱ ኸምር የቀመሰን ደፋውን እየከነተረ ወስዶ አንገበገበው የምሩን አሽከረ እነ አሕመድ አልሃዲን መዲና አሳፈረ አሁንም ያገዛን ላይ የለም የሚያመልጠው የሸውቀረ መዲና ላይ ሆኖ በዕሽቅ የሚያሰክር በጀማ የጀማሉ ጥዮ የሚከነትር ውዱ ፈንጂ ዱሎ ታገር የሚያበር አገሩን ያረገው ፊ ቀልቢ ላኺያር በመሐባው ገሎ ጦይባ የሚፈክር እያደር በነጋ ይርቃል ሚስጥሩ የእኛ ጌታ ነቢን እጅግ ነው ነገሩ ወልይ በከሽፉ ዓሊም በሰጠሩ ዋይቶበት እያከለ ሜትሩ አሳስቡ አሽከሩን ብዙ አስምጧል ባሕሩ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማም ስንት ሪጃል አለ ፈተናው ያበቃ ከሪሙ የጋተው ሚን ኸምሪ ልሐቂቃ የተከፈተላት የሚስጥር ቤት ዕቃ ለመኽሉቁ ሁላ የሚሆን ጠበቃ በቀልቡ ላይ ወጥቷል ሽሙሱ ልሐቂቃ በአንድ አስር ያገኛል ያህለ ሰው መሐመድ የእስልምና ዋልታ የኢማኑ ገመድ ለሱ የገባ ሰውን አይሻውም ዘመድ እሱ ነው ወኪሉ ቆላ ደጋ ቢሄድ የምትባሉት ዘርወተል ከማል የጅብሪል ጓደኛ የአላህ ባለሟል ሳጀበ ሳሙን አድርጎታል ስሙን ለወንጀል ስሙ የታወቀው ቀድሞ በአዘል ዓለሙን ሳይደብር ረበል ጀሊል ሙስጠፋ ነቢይ ሙላው ኢማም ሰይድ ሲጠሩ አሕመድ ረሱል የመዲናው ጌታ የአላህ ባለሟል ተሐረክ ተመወጅ በልዘንበል ዘንበል ዛትህ ብቻ አይቁም እንዳሊፈል ወስል ሸሪዓን እያሉ የሚግደረደሩ እንኳን ሊሻገሩ መግታያቸው ባሕሩ መላይኮቹ ጋራ ሲያወርድ ጀባሩ ሶሉ ወሰሊሙን እያለ ሰጠሩ ጧት ማታን እያዩት ቁርአኑን ሲቀሩ አጀብ ማረግረግ በጃል መርቅኖ ለነቢ እያጨበጨቡ እየመቱ ልቢ አስመትተውታል የጦይባው ሐቢቢ ተበድር የገቡለት መዲና ግቢ ጃሬ ያለችወት የገቡለት ነቢ ተስየ ነበረ መቀበል በድቤ ስለትሽም ወይን አሏት አይዞች ደቢ ሐዲሱ ይሄ ነው አትበሉን እምቢ መስጠትና ወተውና ነገርን ያ ረቢ አላህን ለመኑት በሉና ያ ረቢ የሐድራህ ጎበዞች ዚክር ተቀበሉ ተጭብጨባ ጋራ ዘንበል ዘንበል በሉ ዘንበል ዘንበል ነው ሐድራ የሚያሳምረው ጃዕፈሩ ጠያር ነው ሐድራን የጀመረው አሉ ሰይዳችን ለጃዕፈር ትላለህ መልክህም ባህሪህም ምንን ትመስላለህ ዘንበል ዘንበል አለ ደስታ ይዞት ንፍረትም አልያዘው ሚርቃና ግዞት ለእኛ መንገድ ሆነን ይሄው ዝምታው ተው ጃዕፈር አይበጅም አለማለተው ሙስጠፋ ነቢህ ሙላው ኢማሙ አصحابው መካከል ከፍ አለ ደረጃው መወዝወዝ ለመብቃት ይሄ ነው ማስረጃው ሙሒቦች ሲያረግዱ በነቢ መርቅ ነው አይበቃም የሚለው ልቡ ቢደርቅ ነው ወንድሞቹ ሁላ በአንድ ላይ ጀልሰው ዱዓ ቢያደርጉለት አላህ ቢመልሰው ሙላው በረዳን እየፈነደቀ መርፎም መትረየሱም በተንደቀደቀ ኢማን ለማጣቱ ልቡ ለመውለቁ በነቢ ኮርቶ ነው አለመደለቁ ምነው በቀረበት ሐድራ መደብለቁ ይሻለው ነበረ አለመኸለቁ ሙስጠፋ ነቢይ ሙላው ኢማም ተመኽሉቁ ሁላ ጀሊል የመረጠው ሰልማን አምስተዚህ ለሱ የተሸጠው አካሉ ሲፈጠር በኑር የታነጠው ሰሪር አልቀለሙን ጆሮው ያዳመጠው ኸበሩን ሰምተውት ቀልብ የሚያናወጠው ኸበሩ ሲሰሙት ቀልብ የሚያናወጠው
መደዱም ያልቀው ለዚህ ቢጎርፍ ነመሃል ገብቼ ናህብሬ ልጉረፍ ዋይቶም አልዘለቀው ሰለፍም ኸለፍ ውዱ ወለታ ነው የሚያንሰፈጽፍ የሚያምረው ጌታዬን አሽረፈል አሽረፍ ጥሩ ወለላ ነው የለውም ሰፈፍ በሱ ላይ ዘድ ሸሪዓም ጦሪቃ እንደታ ያበራ ደምቆ ለሐቂቃ የጌታ ሐሳጥን ነው የሚስጥሩን ዕቃ ግንባሩም ይመስላል ጨረቃ ቡሶይሬ ያነሳው ብሎ ተርካ ዋስ ያደረገችው የገሞጅ ፌቃ እናቱ ያለችው መውለድ በእኔ ይብቃ ስሙ የሚያድነው ከጀሃነም ላንቃ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማም ጀበን እሱም መሳይ የለም በማህታም በጧት ልብ የሚሐርክ ነው የሑቡ ወተት መድሑ ይጣፍጣል እንደ ማር ፍትፍት ኑሩ የነበረው ተሐዘል በፊት የሚስክህን ቀለብ ነው የጀነት እሸት ተገባህም አይወጣው የፈይዱ ክረምት ሙሐመድ ንጉሱ የዲናችን ዋልታ እስቲ ልወዝወዘው በጧትም በማታ መቼም አይድነኝ የያዘኝ በሽታ ስንት ሰው ሰከረ በሑቡ ገፈታ ቁረይሾች ጠልተውት ያለው ገልታ ገታ በድንጋይ ያስመቱት እጅግ ተንገላታ ተዱንያ የወጣው ትጥቁ ሳይፈታ አልናፈቀው የለም መላውም ናፈቀው አንድ አንዱን ለይቶን ፈይዱ ዘፈቀው እኔንም በስሙ ልብ ላለቅልቀው ጥቂት ልቅመስለት መቼውም አልዘልቀው ሰየበ ስንቱን አስኖታል ባህሩ እየቀረቀው የቀለም መንፈረስ ልጓሙን በላቀው መካከል ቀረ ቃታው ሰነጠቀው ሙስጠፋ ነቢ ሙላው ኢማም ድካውን ያጡና ማዲሖቹ ሁሉ ናሽረፈል ኸልቅ ነው በሙጥለቅ ይላሉ ያስለቅሳቸዋል ከቶም ይቀልጣሉ መብልም ይተዋሉ ይበሳካካሉ መብል መጠጥ ነው የእሱ ስም ይላሉ መቼም አይጠግቡት ይንገበገባሉ እሱም መሳይ የለም በኋላም በፊት የተቀማጠለውን ጀሊሉ ፊት በጀማሉ ኮዜ ቢነጠፍለት የጀማሉ ኮዜ ቢነጠፍለት በጀሊሉ ፍቃር ተቀመጠበት የጀሌ ተጀሊ ራሒቅ ጠጣ እንደወተት በስሙ ተሹሟል የሙእሚኖች ቤት ያን አላህ የመረጠው ተበኒ ቁረይሽ ተነጥፎ ጠበቀው የጀነት ፊራሽ ጫማውን ሰው ያወልቅ ሄደው በዓርሺ ጀሊሉ የሰጠው የልቅና ሻሽ የጨነቀ ሁሉ ወደሱ እንሽሽ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ አላህ ያረገወት የሙእሚን በረካ በሩቅ የሚታየው የመሐባው ሎጋ ወዳጁን ገዳይ ነው መቼም ሌላ ይወጋ ስፍራ የማይመርጠው መሐባው ሲወጋ የኩፍር ጨለማ በሰኞ ሌት ነጋ ያጫወተው ስሙ ያጫወታል ለሕዱ ሲዘጋጋ السلام عليكم محمد قرساون جهل وحضرا ليت يقسقسو جبريل قادهون ومنتهى ياسي درسو بچاهنا بلوجتاچن تقسو بتيكت جواتا حكما قسقسو سو إلى سو نو إلى لنجي هاد اللهم اندسو يانهن لا قدانا بمنقسقسو هل نكاهم يالجو جهنم يسنسو انقال لأمة لاوري يميواسو تولو يمي درسو هدو لباسو سو زارستونا تولبين قسقسو ወዳጁን የሚያሰኝን አበደን ሰው ሙስጠፋ ነቢ የሙላው ኢማሙ የሹመቱ ቀሚስ በአዘል ያጠለቀው ታደም በፊት ነው ኑሮ ያዘለቀው እሱ ፈጥሮት በእጁ ጀህሊል የናፈቀው እኔማ ጉደኛው እንዴት አልናፈቀው ወዳጁን ያስምራል ቀብር ሲያስጨንቀው አና አባትም እናትም ሰው ሁላ ሲርቀው ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي مولاه إمام